السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اجو ولاگ۔ اڄ دی ویڈیو پئے کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج کوں فالو کرو۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، جتھاں پئے رہونے اتھاں خیر ہوونے۔ اللہ تہاکوں سلامت رکھے تے خوش رکھے۔ اڄ ماشاءاللہ موسم کافی خوشگوار تھی ڳئے، بادل چھا چکے ہن آسمان تے۔ اللہ سائیں رحم کرے۔ اساں ایں ٹائم موٹر لیندے پئے ہیں بور تے، لائن دا تھوڑا مسئلہ آندا پئے، او لائن سیٹ کر گھنوں۔ مجاہد تے عقیل لائن لیندے پئن، ݙیکھ سڳدے ہو تساں۔ جی دوستو، تساں امید ہے ٹھیک ہوسو۔ دھپ نکل آئی ہے، بادل شادل ہن سویرے۔ سولر سسٹم دی موٹر لائی سے، اوں توں بعد ٻیا کم کاروبار کریندے ہیں۔ تساں ساکوں دعاواں چ یاد رکھݨا ہے۔ جی دوستو، اساں ہݨ کوٹ ادو روانہ تھیندے پئے ہیں، ساݙا دوست نال کم آ۔ اساں ایں ٹائم جہانگیر آباد والے روڈ تے ٹر ڳئے ہیں۔ موٹر سائیکل تے مزہ آندا پئے۔ اساں ایں ٹائم موٹر سائیکل تے ہیں، جہانگیر آباد روڈ تے ہیں۔ کافی روڈ تے جمپ وغیرہ ہن پئے، ݙیکھ سڳدے ہو تساں۔ ایں ٹائم اساں دائرہ دین پناہ دے روڈ تے چڑھ ڳئے ہیں۔ روڈ تے کافی رش وغیرہ ہے، موٹر سائیکل دی سواری ہے، ایندا کوئی اعتماد کائنی، اعتبار ہے ہی کائنا۔ جی دوستو، اساں ایں ٹائم دائرے پہنچ آئے ہیں۔ عوام دا رش کافی تعداد وچ ہے، تساں ݙیکھ سڳدے ہو۔ ایں ٹائم اساں دائرے شہر چوں نکل آئے ہیں۔ اتھاں کافی رش آئی، رش دی وجہ توں اساں ویڈیو کلوز بݨائی ہے۔ جی اساں ہݨ سفر تے جاری تھی ڳئے ہیں۔ جی دوستو، اساں پہنچ آئے ہیں کلمہ چوک تے۔ اے ݙیکھ سڳدے ہو کوٹ روڈ، تے اے روڈ آندا پئے تونسے بیراج توں، تے اے سامݨے آلا روڈ ہے ملتان روڈ۔ عوام کافی رش ہے، جیندا اتھاں 24 گھنٹے اتھاں رش ہی رش ہوندا ہے۔ ہݨ جی دوستو، اے نہر فل ہے، پچھلی نہر تے تھوڑا تھوڑا پاݨی آئی۔ جی دوستو، اساں ایں ٹائم تونسے موڑ تے پہنچ آئے ہیں۔ تساں ݙیکھ سڳدے ہو تونسہ موڑ تے۔ تونسے موڑ تے ݙیکھ سڳدے ہو رشکاں دا کافی رش ہوندا ہے۔ اے روڈ تونسہ موڑ مشہور ہے، تونسے توں روڈ آندا پیا ڈیرہ غازی خان آلا۔ اساں ولا کوٹ ادو روڈ تے چڑھ ڳئے ہیں، ݙیکھ سڳدے ہو تساں کافی رش ہے۔ نصیب بریانی دی خوشبو مجاہد ویرا آندی پئی ہے۔ اے یار، خوشبو مشہور ہے۔ جی دوستو، اساں کوٹ ادو اندر داخل تھیوݨ والے ہیں تھوڑی دیر توݨی۔ تساں سارے نال آسو، اساں کوٹ ادو the view تہاکوں ݙکھیندے ہیں۔ اساں ایں ٹائم کوٹ ادو اندر داخل تھیندے پئے ہیں، چوک تے آ چکے ہیں۔ کافی رش ہے، میکوں لڳدا ہے۔ جی دوستو، اساں کوٹ ادو اندر داخل تھی چکے ہیں۔ تساں سارے نال۔ نال رہوݨا ہے۔ تہاکوں اساں اڄ مزیدار ویوز ݙکھیسوں۔ جی، اساں شہر دے اندر داخل ہیں، ݙیکھ سڳدے ہو ویوز تساں۔ کتھائیں رش زیادہ ہے تے کتھائیں گھٹ ہے۔ جی دوستو، اساں کوٹ چوں روانہ تھی آئے ہیں، واپسی ساݙی صلاح بݨ ڳئی ہے، بھئی گھر ڄلدے ہیں۔ تساں ݙیکھ سڳدے ہو، اے عقیل تے مجاہد آہدے گھر ڄلوں، گھر ڄلوں۔ دوستو، شام توں پہلے شام تھی ڳئی ہے، کیونکہ بدل چھا ڳئے ہن۔ اساں ایں ڳالھوں نہ ٹر پئے ہیں کہ بدل، بارش نہ آ ونڄے۔ بھیݙاں دا ریوڑ ہے۔ جی دوستو، اساں ہݨ چاہ پیندے پئے ہیں، سر اچ کافی درد ہئی۔ عقیل برادر شروع تھیا بھئی تتی تتی چاہ کوں ݙیکھ۔ خوش رہو تے سلامت رہو۔ جی دوستو، اساں ہݨ چاہ پی گھدی ہے، اساں اڳتے سفر کریندے پئے ہیں، تساں ساݙے نال رہوݨا ہے۔ جی ویورو تے دوستو، اساں ہݨ بھیݙاں چریندے کھڑے ہیں۔ بھیݙاں بھکیاں کھڑیاں ہن، اساں آکھیا انہاں کوں چرا گھنوں، گنگ دام والے دعا کریسن۔ جی دوستو، ہݨ مجاہد بھائی مال کوں پاݨی پلیندے کھڑے ہن، ݙیکھ سڳدے ہو تساں۔ اے مگھ گھن کے آئن۔ الیان ساݙا ہک بھتریجا ہے، اونکوں بڑی شوق ہے کبوتر، ککڑیاں دی، ہر چیز دی۔ تے اوں زاہد کوں آکھیا بھئی میکوں مگھ ڳلوا ݙیو پہلے۔ جی دوستو، اساں پینل لیندے پئے ہیں پلیٹاں والا، تے ظفر بھائی تے بلال بھائی انہاں دی جگہ ݙیہدے ودن بھئی کتھاں لایا ونڄے، کیونکہ ولا دھپ دا مسئلہ ہوندا ہے بھئی شامی تے صبح چھاں نہ آوے۔ ظفر بھائی آہدن اتھاں لاؤں تے بلال بھائی آہدن اتھاں لاؤں۔ ہݨ پرویز بھرا پہنچ ڳئے ہن، سعودیہ توں ہݨ آئے ودن تے مجاہد بھرا ہی ویندے پئن تے میکوں ہی سݙیندے پئن بھئی جگہ کٹھی صلاح کریندے ہیں بھئی کتھاں بݨائی ونڄے۔ تساں ساݙے نال رہسو، اینڈ تک ویڈیو ضرور ݙیکھݨی ہے۔ جی دوستو، اساں پینل دی صلاح کر چکے ہیں۔ اتھاں ہݨ پینل اساں لیسوں تے اڄ دی ویڈیو پئے کریندے ہیں ختم۔ تساں ساݙے نال رہسو، ساکوں دعاواں یاد رکھیسو تے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، فیس بک پیج کوں فالو کریسو۔ اللہ تہاکوں خوش رکھے، جتھاں پیر ہوونے اتھاں خیر ہوونے، سلامت رہو۔